جيده يوحون حكاهو واحد تين أنا أقول يمير هذا شعطان من المانيين كان أساسه وينا أورك أرجع سد الشباب المحبوس حسن داهر أويس وهبين هوري أت وقلت تقصد الجيري ده فرحان قرر تليه حرمت الله نحرسته كانت ديدين إن لا تعصي ولا حتى لا دع الله نحرسين ليه هذا ديدنا أيام أنت ويل كيس اللي قد لي شباب لا ده أودي درون كنت قيس درون ما كنت قيس أهلي يراهدو منك اللي يراهدو عبد حرسي إيو إيه نين كابتن أيوب اللي يراه السبحي يعني وما قال إنه وضعي سرية إن كلمة كرابة ملك كابتن أيوب عن كهر أمري هرتا أرتا كابتن أيوب واحد موضي حقا إنه بدان قرابة هايو ظاهر على سؤولي يراهدو إن أطلع انتامكم موضي لكن إن هذا وحيارة هذا آدن أما aadan iska hubin ama aad meelaha qaar koodna xogaa wad baleedahay oo markii kiiskii xogaa ee taasubkayga ay soo direen xogaa waad noocaan waad difaacday laakiin warkaaga inta badan been u ahaa khaasatan haba ugu darnaatay tii laba arrimood aad iyo aad ku kaaga muuqatay oo kiiskii cadaadana been baad ka sheegtay badan iyo dad tii Cabdullaah Yuusufna dad awl babeenta asiga kaaga horeeyay oo asiga maba aanan aragin Soomaaliyo hadda da'diisa ah oo qabyaalad usaas u halayso dagaalkaas hadda meeshaas ka dhacayna sidoo u fasiray waa been cadcad ka buuxa wuxuu ka jiray khaasatan dadkii dhamaayo maartay yani raggaasu diinayna isugu yimaadeen diinayna ku dagaalamayeen inuu qabyaalad ka dhigo waa ceeb kabiir ay ku ahayd runtii ceeb kabiir ay ku ahayd adigana hadda asiga isaga raacdo waa sida kaaga horreeyo baalkii qaaidna ku ahay marka waxaasna ceeb kabiir waay kiiskaasina haddaan laba meelood kaa tusiyo waxa weeyaan aniga hadda cid hadda oo qabyaalad ugu sheegtay asaga unbaa ka jirta asagana waxaa iga difaacay ninka la yiraahdo Kingcon magaciisi waa iloobay hadda laakiin Kingcon caan ku ahaa aan waagii Cabdiqaasim raggii la yimid uu ku jiray markaasaan u dhiyaa qadiyadii bariya cuqdo ka qabtaan aan ku yiri markaasuu yiri war mid waa yaraa xoogaa macquula iska aheedo hadda dhul hawiyo waa joog marka war cidna waxba kuma haysate oroduga laakiin wuxuu ku daray arrin aan isleeyahay runuu ka sheegay wuxuu yidhi war adiga waxaad samaynayso dhan waa la ogyahay in ay ilaahay darti kaa tahay buu yidhi cidna kuma haysato war midaasna waa mid kalena hadeed raggu maahabkii maxay ahayd gabadha balaygu siiyay maaragtay baalkii maxay ahayd gabadha gabadha laygu siiyay khalas ilmahayga maaragtay thuluthkood labadaas gabdhood aan barashay مدة صدحات وحويا فيريا أسوينا مشوا ويجا عيديد وحرايو وحو وحال قلنا في عيدينا داروت وحرة وحتى أي عاب يجا دجان مارت يبدك يجو عديين حتى داروت وتاجيرة داروت وتاجيرة داروت وتاجيرة مركز أسوأ كلام مركز قلنا داروت كين إنه هو عبد الله هنا يجو حرة هوية وقدر aydinna oo daarood iga dhigo taas aba maartay ah waxay wataahay maartay aniga taskiye ii ah sabab u jeedo taas taskiye ii ah sababtu waxa weeyaan waana saas waay marka kiiskaas marka saas iska aha aydinna waxa weeyaan waxa la qaatay laba shiraan la qaatay 9 saacadood aan niqaashayna marna 9 saacadood 5 saacadood iyo barkax ka adag aan niqaashayn oo waan ka hadlaynay diinta in dalka diinta lagu xukumo
markii suuka ay dambaysana waxaan ku kala tagnay wuxuu yiri anuu diinta waxba kama qaba laakiin dadka ay dad cilmaaniyiin wax ila leh marka mana ay ogola haye marka waxaan idhi khalas han halkaas loo joogto marka soo moojay halkaas ku kala tagnay marka wax weeyaan ba halkii maxay ahayd aniga cidina mid kale na dad saasab ma bayhiin ba aniga wax weeyaan qusrad diiniga ka soo jeeda ninkii lixaadan aniga ah wiilkayguna ka toddobaad waay oo culuma markaas dadko dhanaana na dhalay annaguna waa dhalan weligana kama aanan qayb gelin rag loogu yimid gurigoodii waa iska jiran ilaa nimankan maarta qabiilka u duulaahay yacni wadaad iyo waran la midna ma kala bixiyaane rag markaa waa nooga dhinteen maarta rag soo duulayay maarta ay ku weliba uu ku jiro xataa rag ay rag ka qaba iyo rag ay dhaleen labaduba ku jiraan sibajeed marka wax weeyaan waxaas war marka annaga hadda fitnadan hadda fiiri fitnadan lafteeda soomaalida soddon kan sano oo hal nin oo walaalkay ahaayo cid ay xidib yihiin ay dileen ay gowraceen oo la yaqaano macruufa qadiyad macruufa ay taha maahane wax qof kale noogama dhumin iyadana maarata qadiyadaas lama socone waxay ahayd qadiyad iska khaasa iska ahay hal qof noogama dhumin haddana waxaan ku faraxsannahay wiilkan ilaahay mahadiis يعني يا دلي أمريكا هذا شيء خلاص أنا قلت هذا أبو كفر أحسن هاي مدى أمريكا مدى بالك محوها مدى عبدك بالك يا محمد نك على غيره هذا عبد حرسيا وتيجي دورنا إن شاء الله تعالى ثم جد مركو ولي قلنا ما أرتي قبل وان حديد عن لنا هاي قلوب الب هذا وحوا أساس وين المهي قل ثلث كودنا وادارات ثلث كبد أنا وادير وهاي أنت كصهرت هنا وهاوي فالحوي تاعي قصتا مرك وحان الجبر ذي أدين كي يدي الجبر آت وقالية أو مرت إن رجع معلم كذي وهو القرآن يقود يقروح لجوم الجارو مرك أصلا الجبر ذي تله شيء أو أضيع أتجي أو يبلمي أو يقبح مرك أنا إمت أو يقبح هاي الجبر ذي إجا قصتا ده وربا وابي يراه ذن كوه هبر جدير ورجع ولا هتيك كرمته مرت محوها ما يعني يعني وحان الإله ومرت هذا خير إيه هاي aan idii ahayde marka ma yeelayaan dhahay qalloo aan maarta la dirirnan anaga ma furaynaan dha ilaa masaafada iyo waxaas anaga la dirir jir waa saas waay marka iyaga xataa waxay maarka maxaa lahjada iyada u baran weyday dhahan markaas ay adinka gabadhi dhiidi dhiidi adinka gabadhi dhiidi wariya adinka anaga qabta marka waa saas waay marka soomaali oo dhan aan xidid la lahay caruurteyda iyaka ii dhalay alxamdulilah iyagaan ku faanay kulligood maarta weligayna مالك كمان نقمين كمان فكرين وحاس وقت عبد الله يوسف ما كم غش هذين قشنكا مدة أنا أديكوا أتقدر درستها يوم مارت بعيسينا وحويان ود ود دولي جالسنا مارت ميرا فيك أنت ما أقان يعني بركني هو إس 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 أسترو إس في عنه حرنا حرماء وغير وكوها يا لكن وإنا مارت بعيسي إذا طانتكم موداي داهر على السوق لكن إنا طانتكم موداي لكن waxa maarta dhiiqad ka kacab balse istoosiniyo aniga dadka waa wada jecla inay toosaan aan jecel laakiin istoosiniyo daahirkaas iyo kulli hadda waxaan wala dirnaa waa ha toosaanaa isla dadkayga kulligood waa jecel kulligood waa jecel waligeena qabiil imeed gelin cidayaduna kuma dhaqmin cidayaduna kuma dhaqmin walillahi alhamdu anagu anna kuma dhaqmin dadka dhanaan ugu yaqaan shahaado kalaan haysanaa anaka oo maartay oo caalamiyan haysanaa oo ninkii hadda oo tartamayo maxamuud walaalkay doktorka ah aqoolo maarta awayskaas ku qabsadeen ila awayskaana ana lagu yaqaan markaasay maartay saaso kale markaasay asay ku qabsadeen haa gaar waa walaalkay waayo aan gacisi markaasay warkii uu wadweyn waxay ugu yiraahdeen buu dhahay waxa weyn usradiina lagu ma yaqaan fasaad lagu ma yaqaan wariyay darajadaas hatta caalamiga aan haysana anag waxyo doqonimada iska dhaaf darajadaas maarta gaaladii aan mar qaati furay waxaa la yiri alfadlu ma shahida bihi alacda aliya fadliga maarata nimanka oo maarata cadowga markuu ku markhaati fura waa saas waa mee kuwa amerikaanana waxay dhaheen ninkaanay dhaheen muslim iyo gaalba waa u fiican yahay dabci ahaanay ka hadlay waana run laakiin waxay dhaheen waxau wataa adag waa run waa diinta waa diintay diidaya ha fainahum laa yukadibuunaka walaakin aldaalimiina biaayaati illahi yajxaduun waxaa laygu diidaa waxaan u xiranaa maxay tahay waxaan u xiranahay in maarata aayaadka ilaahay in laygu diidaayo diinta aan ku dhaqanno aan isku xukunno aan maarta bahalkii maxay ahayd nidaamkan gaalada aan ka harno intaasaan u xirana maxaan kale u xirana walidaalika xataa ayaga laftooda igu xurmeeya
وأنا كان حد لا يوم كعيسية أنت هسي مارت قال هذا قال هذا هسي كبقى يانو وحيس ليه مارت قال هذا يدك قبض سنة شو ترونستي وايل ليه هنا هسي إيه حرايان لكن نعيب ماها وإيه كرامية وإيه لشيران وإيه مادن وإيه مارت بهالك محيط حتى قار كذو يجيسني مجلية حتى قار كذو يجيسني مجلية سو وجهد مركب واساس وايه وحويان أنا شهادة هاي سناي عالمية هاي سناي بالجوجا وحيه هذين كان دكتي لأقوني أدين كان ذكي لأقوني واحد يقول إذا كوجس ويهين يا واحد يدين يهين أدين كان من الأقوني لكن أنا كوا نقانا وحنا لو يها نقانا ليش أصعنا نقانا وحنا لربنا نقانا ليش ما أرتب هالكلمة حيهت وانا قا وانا واحد يقاوم ولا الكل يقاوم شو موجود مركا أنت سبحان الله قبل حامق عيسى عبد الحرسي أرتى يعني واحد أدين ربانيه هي قاك كجكش ثورتا مين الآن كصحي وحوي ويل كان بالك يقص ورانين وأنا كاثنين كير واي، وتأس وايد كصحية، نين كاثنين كير واي، وأسرع ما، شو موجود؟ لكن هاد أنا كونه ما أرتى وحيلها عن ما أرتى عن كف أنا، هاد وادي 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 يا أديك أسكال هادي نين نلول وده ده هاتي لؤي حق تك، أنا كليه رم قيس، لؤي أذكرني، يا يله لؤي ده، والله كوه الله نكاث فيه. ني ونوي واي ودني لا دين يوا اتولاي سوماليو دنا لوغوي ولا لا اله الا الله حوي وقفكم بوقت مركو انحراف خطر واي خطر واي حتى الدين تاك دوميس عقلي تاك دوماي حتى مد كلون كاليا وحويان يعني ما يعني حوغا وا يراه واي واي يا بسمار حويان دي نكي اتاغيري سي حتكلم حتى حس واحد تاجر أول فرماج اللي سعته كوجا هذا أنا حسنا مركز رجيس وكديرة رجيس خواستي سهية كديرة إذا يا صو صار أحمد مدوبة يو حصو صار يا مهر يديني يا صو صار قالوا يا معروف وين شو موجود مركز أدبارك أيك يا كديرة قال يعني حسفها هذا أنا ليه بقول لك نقدر نكسوه هلا هذا المركز والله هذا أيك هاي هدان أيجا هان تاجر سنة وحدي إلى كوي كوي هرو مارت ودنينا يا وين اللي وين وادي كوي مارت إلى هال كاس سوق تجينا كوي أمانة سو موجود ساسان ده لا لكن إذا كوي أنا لما صعد كوي أنا لما صعد أنا جبوا حويا إسك وحنا صعد إلهي مارت جت كيسيا أقانا عاد في ولي كم هذا قبيلنا وما هذا كم أنا هذا سو موجود أدو هاد قبيل وما ومد الشينين وأنا أتقانا وأحفادي قتقانناي هذا انحرافي وتنسلي جرني سو موجود هذا انحرافي سو موجود أسد واحد كهذا ليس هذا حتى هذا كنترولي كري واحد كهذا حتى يأده هذا جرني ما تلات ما كان بحكي وما يوم جعيسو رجس كده أنت هاي أدمرت أد نير هجو قبلسا من كانوا مجو حجو كلا صوب بالله أدمرت كديري هذا حجو كلا صوب بالله ما تقارن مشو كلا صوب بالله واحد بقولين إن دول وين أتامر أحمد ماذا بس مارت وانك يديني مارت بحالك مارت وسوري ذي واحد أصلا هيك يقدره بالمناسبة دخن كاب واحد دخن كاب زاد في الحمد لله كذا مش تاجر حتى واحد تاجر ساعات متقاعد إلهي قدر أعوذ بالله مش بارس سو وجهه ما ذكر لو حوي فيه أنا جنا ولي قابله ماني قابلها أنا هو حوي وحروح حيرنا فيري كلية وحلا يقوها يستفيري كلية نوان كاس كمد ماهيني أنت كاس كلية الله يقوها يستا والشهادة إليه نمن كاس كلية ما كمد ماهيني يا روهي لنا أنا هسا إذا أنا قاعد ما روهي لني هسا أنا إذا أدين كا كليته ساسا كوي أدين كا كليته أيقى أيقى كي الحقة سو موجود سو موجود لنو حقوقي المحاني ما كانوا يقولوا أنت وحان يقولوا كرهان لنو حبانا قد حياة أنا وش خلاف سنة هذا أنت هذا الغدر ما هذا ما هذا كده حي دجال قوانا كده حيان ما هذا جلوبي دجوانا الله يستاهله ما خاطيان كأهورين وانا إن الله يست نين وين هو اليوم مسؤوله سبودي ما قيس هذا إنا شيء ما مره لكن وين إنه هو مسؤوله يقول هلا يي إنا ما أعرف بهل كم هو أنا أقبله وهي يي عرضنا يين أنا أقبل سبودي ما هذا كله خلاف سنة يورو دتك يجي إن دجال كله غدر مره بناني مره باني راني قال كان دتك ييغل وغدر مرحبا هي قرقي كلنا وحن كيري مارتي بهلك مخوها وحن كيري وحن كيري الور وحن ها ها
وحنا لي يا نوجي لنا هذا هاي وركا أنا يا نوجي لي أديك هكلي تقول وهي أديك وحال أديك وهاي تقال رعنيم أديك أنا فيري يعني وحيالها فيري أد تهميني أيضا أنا أشكو خلاف صميم أد دليل كبيرة هنقول واحد كوجا هاي سنة أيضا كهرة يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء وبعض ومن يتولهم منكم فإنه منهم فاسا كوجا هاي سنة أولياء فاسا يدكوا هاي سنة شو بوجيدي فاسا يدكوا هاي سنة تولي الكفار يدكوا هاي سنة قانون كيدكوا هاي سنة أيجا بعدين هاي قانون كيدكوا هاي سنة بقاله يدكوا هاي سنة واحد عيدا يدكوا هاي سنة حق الحركتي قرب الحركة النقطة قرب الحرودي قال كأيجا وضع ويل كأيجا يكدلي ما دي كدلي أيه ويل كأيجا يكدلي كان كلامنا وحوي يعني وحو ولا الكي وهسوق ولا الكي ولا شيء يقرأ أرض روائيها حديث كي القرآن كبر مارت القراءات كبر شو موجود أبو مصور بواسطة أكله شو موجود لكن نقول برهاي يسوله نقول برهاي يسوله رجعني ما دي سنة وعليه مش هو مرانا سجاي قان علمي يدينه لكم مراي شو موجود ركوا حوايا مارتي بحكم حوا وهذا كفر أحسنها أنا واحد هو أنت شيعي وكفر أحسنها أنك هو يدي سو قدر وحي كسرت ويل كان دعي سوها أن سفع عليه بكو شيء دعي سوها مركي هون مركاسي بقدرك مركب مالا المها لجو حنا لي نوع عصو كان يتم مجير وقتها مركاسي وحو يري دكتورك وحو يري أفر يلا الله تنك ساعة وإنه بورسكال دو وحلي يري هذا جري ما غينا تقانين إنكله أو بيأكلوا لقشبة أفر لبضع لنا على جيجيناية أفر مارتي حد يجير أفر يلا بعثك ساعة أساسه هو يد الناس كده وحنا هلا بسين كرونا أيد قفان هين مقبل كرونا شو موجود أفر بلاد مركي أفر بلاد ساسكو هاي سيء عمر لشيء وكا شو موجود أيد وحيل ربت الدجال كي حبش يده مارتي إيدا إيه لأنه كل شيء يدي كربته ويدي هذا أنا إلهي يكون هذا السين ومارت نوع أنا سووا لي وحكتي واجد وحبك وحبق وما أدرنا أفر عروه وكتي أساسه ومارت أي مارت إلهي يقوم هذا هذا أنا أقول كبر سيدر ماشي يقوم بحيل عملك في عميج يعني أنت أمريكان إنه خلك إيه جرا يقوم في عن أي جرا مارت إيداس إسار أنت الحمد لله رب العالمين أسير الشهادة لله ورجينا سمو جيد هو كارتين ونشفة عوريه أنا أقول سيدو كلام مارتي أنا اعتقاد سنة إن إلهي أيضا السيارة ربا عليهم جيدا يوحون حكاهو وحتينا لأقوني ميرا بشعطان من المانيين كا ثم بجيدا أنك الأقوني دين يضل يضل من أنك الأقوني والله هيستياشا وطا وطا متابعك محايا متولين تا أقو أقانا ديك تقران كسلسل عنجرين مارتي الله سخوري جيدا يوحون كا هذيك انحرافي هذا انحرافي هذا انحرافي ده قال كي إذا كود يجري حكى اللي هي إنك سو هذا كلي هذا كواين لكن واحد كلي كوت هي قرم كان عادي بس عودي مل أي كسر مارتي وحي هنا لا أقول قال راعة حد كتقانا واحد حد كتقانا ويأبي هنا أنا في سين سين نصيحة هو أرجع نما هنا والله الله يأبي لا حيره حتى عدو عدا تود هذا حتى تود هذا نقولي ديمقراطية تود هذا نقول هذا القانون حتى ويسبوت وحويا منك وركر ور لقو محيرانين نفرق لقو من الديلو هذا ذيك مارت حتى ولا ده وحيا له لقو نعي كمته إن أنا الله هاي وصي أدم مارت دتك أتكون حمشان ورك مخالف كا وحيا له لين كنا عي كمته وذا ديدي شو موجود؟ سبته حويان ور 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 مخالف ما يقولين بس هي قاعد يكجرون هالكذا سبته ويا قانين مارتي ورك وركو مارتي وركو إنه وسن بهالكين محيي هاد ولي هو وحي ويا قانين إنه نصيحة قتها ويا قان ونكو كل صحية يك ونكو ناجين يقولي شو موجود؟ ويا قانين لكن أديك هو حبق قوني وده هذوم وقت وح وحي الأذكى خلاطين وح وح وبارت إنه كتبديعية إنه كتكفيرية وح كلام يقان هروح يوصل السودان سلا السودان حمة قانين حتى عاد واحد كبر وح أتاجري حتى حمة قانين أي قاعد سكديره أخش أي قاعد سكديره نعمل ده شباب جاي هم الشباب جاي هم الشباب أسكلا أسكارنيس أخش واحد تاجري شيء واحد بارتي ما له تصعد حتى حمة قانين أصلا وكحمة أدي هذا الوحمة هذا الوحمة أنا يقانين إن سد عدا إن الله أنا يقانين أنا يقانين إن صحاي
أنا يقال إن الميل وناكسر أوض أنا يقال واد ما يلين يسكر إنه واقاره لكن إن الميل في عن ويرى يو يقال إن الداعي قته يو يقال سو موجود إن أول نصيحين يو يقال هذه كان أقولين أو ضقرة هذا أقولي وحب أقولي حتى قف كار عصن تاسي سيلور رع هذا الأقول رجاجي حتى رجاجي أسكتيني هذا الواتس هذا الواتس هذا سكورني أخش هرسيد السودان حيو حد انتهت والله حد انتهت والله هذا احنا فاسر أهل ديك إن كنتم لا تعلمون المال والمجلس ما ويديس الدت كان كان وحوها ما ويديس قرابة ديس أتى هذه جوك تمال والمجلس أنا ما ويديس حد قال لي سفير إن لأنه وينات ولا الكيس يأكل الجو أتى هذه جوك نيك كريو إجا بحث صديقه سينا خيره وهجينه كل قالوا حوية سويت وحوية قال أقانا سيدتك أدل لنا أقانا سيكود لدي أي أدل سادت ثم جيد قف كذا واس وين يا أسوس مال وقصع مال وقصع وقصع قوني حقنا مجر حقنا مجر مال باسو مال باسو وكتاري ساسا مك عرور تيدورني يا وين كذا وك عشرة يقول عليه كل وك عشرة قف قف بحصل أي واس كجر ثم جيد أروح السودان السوداني السودان السودان حقد وحقيقة هاي ثم أرتي إلى قرآن كوجوجا قرآن كوجوجا حافظ القرآن لا تان كوجوجا خف كساس أنا وضدك ويجا ويجا حجا ويجا حجا ضد إنه هذا ما يقلو عن قلنا مجيء هسنا يوصل السورة ما حد كهذي سيدو حلقوها الله معه السلام عليكم ورحمة الله.